السلام عليكم، مرحبا بكم ناس الجاسكات، توجور مع اخبار شبيبة القبائل. اسمعوا واش قال بن الشيخ على ما يحدث في شبيبة القبائل، سيرتو في المقابلة الأخيرة. قال لك باللي سبب الوضعية الكارثية تاع شبيبة القبائل هم المسؤولين، دوك تسموها منيح. وايضا قال على بعض اللاعبين راهم ضعاف ماهمش تاع شبيبة القبائل، وحلل كيف سجل الهدف الثاني كما قلت لكم انا ذاك النهار. يلا لايك على الفيديو، ابوني في القناة وتركوا لنا تعليق. اسمع واش قال شبيبة القبائل. جو بونس كو لونفيرونمون de l'équipe dirigeante, il y a beaucoup de problèmes entre cet environnement, c'est-à-dire les dirigeants ou la forme. Le résultat, plutôt la preuve, elle est là. Lorsque Yazid fait une conférence de presse, il accuse le conseil Lahor, ça veut dire qu'il y a des problèmes. Barkanou sektin, bah, il t'expose devant tout le monde. Ça, c'est pas bien. Lorsque on voit les joueurs, maintenant, je pense que qu'un certain joueur, certainement, niveau d'AGSK, c'est la vérité, quand même. Certains sont naïfs, sont même que tu fais deuxième but, deux joueurs, ma'ouahed, ou lui, ouahed, il roule le côté, t'as le corner. والاخر يجيني هنا باش يبوسيه يدخلوا للتيرا، هما دار لهم منا ما راحوا في زوج ودخل حتى لداخل. صح صح صافي دير كو واش نقولوا لي جوار نايف، نقولوا لونترينور ما خدم لهمش هادي، نقولوا ما كيما تقول تحير. صح سي با نورمال. ولهذا سي واش تحب، سي دوماج ان كلوب باراي. سي دوماج. نتمناو له الخير وخلاص. سي دوماج.